756 757 758 759. Eh oui, Sam, stop, ça sert à rien ce que tu fais. شنو؟ تعذب في les abdos متاعك في الفراغ راهو. Oh. كان تحب لا بروف ما فيديو جديدة خرجت تيجي شوف. Ok, mais j'arrive. Et ahla l'oulad, comment ça va aujourd'hui? Je suis super content de vous parler, comme d'habitude. Déjà, حبيت نقول لكم désolé على الغيبة, ça fait longtemps que j'ai pas fait une vidéo, mais ما عنديش برشا وقت en ce moment. Mais promis, dès كنكمل les examens, je me remettrai à faire des vidéos plus régulièrement. اليوم sujet جديد باش نحكيو على les abdos. أكثر حاجة تعطي esthétique للبدن هي de beaux abdos bien tracés. Où la plupart d'entre nous cherchent à avoir un six-pack. كلنا عندنا des abdos, sauf que ساعات نشوفوهم وساعات لا. وكان les abdos متاعك ما همش visibles, il y a de fortes chances que عندك ياسر شحم. Et oui, حتى كان ما تشوفش روحك سمين, الشحم يغطي les abdos. Désolé. Et c'est à cause de ça que femmes اللي عندهم de gros abdos bien forts mais jamais شافوهم, و femmes اللي jamais خدموا les abdos في حياتهم وعندهم les abdos visibles على خاطر شايحين ما عندهمش شحم على الكرش. Ok, باش نعطيك 3 conseils pour avoir de beaux abdos. Prépare-toi. Conseil numéro 1, لازمك تشيح. ديما نقولوا les abdos يتخدموا في الكوجينة. Et c'est vrai, لازمك تنقص في les calories اللي تاكل فيهم, تختار des aliments de qualité وتزيد في les dépenses énergétiques باش تلس بدنك يستعمل الشحم. فما معلومة غالطة على الاخر, كي تخدم الكرش ماكش تحرق الشحم نتاع الكرش, كيما كي تخدم البرا ماكش تحرق الشحم نتاع البرا. ومالوغوزمون ما تنجمش تختار منين الشحم باش يتنحى من بدنك. Donc ça sert à rien باش تعذب les abdos نتاعك. Conseil numéro 2, اخدم les abdos متاعك كيما les autres muscles. فما حاجه ما فهمتهاش, علاش على خدمه les abdominaux الاغلبيه العباد يخدموا في 17000 ريبيتيسيون ويسترايلوا اللي خدمتهم تجي كل نهار. كي تخدم البيسبس متاعك ترزن لو ماكسيموم وتحاول تعمل ما بين 8 و 12 ريبيتيسيون باش تكبروا لو ماكسيموم. دونك تعرف اللي ميزان كبير يعمل مسكل كبير, ما فما حتى فرق, راهو les abdos muscles والبرا مسك. كيما تخدم البرا مرة ولا مرتين في الجمعة باش تخدم لي زابدو مرة ولا مرتين في الجمعة. تحب دي زابدو كبار عراض وفيزيبل لازمك ترزن عليهم. دونك في عوض تخدم 200 300 400 ابدو كل نهار بعد السيونس متاعك باش تحاول تعمل دي زيكزارسيس بلو لوغ, ترزن على لي زابدومينو متاعك اي سورتو تخليهم يرتاحوا. كي تعذب المسكل ماكش باش تعطيه فرصة باش يكبر, دونك خليه رايد. Conseil numéro 3, نقص في الكارديو à intensité faible ou modérée ou غير des exercices رزان متاع musculation ولا du cardio en fractionné. Je pense ما فما حتى حد يحب les footing ولا le cardio à faible intensité. والحاجة الباهية c'est que la musculation ولا le cardio fractionné c'est beaucoup plus efficace باش تحرق شحم. كي تكمل لي زيكزارسيس سبيسيفيك هذوما باش تكمل تحرق من بعد لونترينمون, حتى كي كملت السيونس نتاعك, حتى كي كملت لي زيكزارسيس نتاعك, ton corps va continuer à brûler des calories. Donc باش تضعف من غير ما تعمل حتى شيء. اوكي, pour résumer, les muscles نتاعك هما اكثر حاجه يستعملوا الانرجي في بدنك. كان تجري ياسر باش تضيع دو لا ماس مسكولير, وكي تضيع الماس مسكولير نتاعك كيفاش باش تحرق الانرجي؟ باش نخيروا دي زيكزارسيس كيما دو سبرينت ولا دي سيركوي ترينينغ à intensité beaucoup plus élevée. الحاجه الباهيه في لي زيكزارسيس هذوما سي كو تعمل دو مسكل وتحرق دو الانرجي en même temps, et c'est beaucoup plus efficace et beaucoup moins chiant que le cardio à intensité faible ou modérée. باش نعطيك deux petits exemples très simples et très rapides. Le premier, نجم تعمل des sprints du fractionné, c'est-à-dire باش تعمل 20 secondes على الاخر و 20 secondes تجري واحده récupération. تعاودها 6 مرات, تاخذ 2 minutes de récupération وتعاود السيركوي هذا 3 مرات. Un autre type de circuit training تنجم تعمله على كل exercice باش تعمل 20 secondes à fond وتاخذ 10 secondes de récupération قبل ما تعمل l'exercice اللي من بعده. Premier exercice, montée de genou. Deuxième exercice, squat sauté. Troisième exercice, pente sautée. Quatrième exercice, mountain climber. Cinquième exercice, course sur place. Et sixième et dernier exercice, des burpees. Chacun des exercices باش تخدموا 20 secondes à fond, تاخذ 10 secondes de récupération ما بين كل exercice وتعاود السيركوي هذا 5 مرات. وصدقني باش تتعرق بالباهي. اوكي الولاد, جيسبر كو الفيديو هذه عجبتكم. كان عجبتك خلي لي ان كومنتير, كان ما عجبتكش خلي لي كوميم ان كومنتير. ان توكا عندك pas mal de temps pour préparer les abdos للصيف. كان ماكش abonné, abonne-toi. كان عندك une question ولا فما حاجه pas claire, اكتب لي في les commentaires. Comme d'habitude, like et partage et commentez. Et puis surtout, cool et ترانا وارتاح بالباهي.
training est vraiment super efficace les gars. عملته juste pendant quelques secondes باش نعمل comme la démonstration ou déjà بديت نعرق. Mais tout ça a un but.